Bonjour mes chers élèves, j'espère que vous vous portez bien. Bienvenue dans une nouvelle vidéo sur ma chaîne YouTube Prof Naïma. اليوم في هاد لا فيديو كيف ما شفتوا غنخدموا لا برودكسيون كريت وبيان سور باش نخدموا لا برودكسيون كريت خصنا نعرفوا نوع النص اللي عندنا في الجهوي وبطبيعه الحال خصنا نخدموا لي بلان ديال لو تكست argumentatif bien sûr que nous avons et chaque séance je vais travailler avec vous un plan لا فيديو ديال اليوم غادي نبداو لو بلان اللي ساهل وبسيط بزاف اللي هو اسم على مسمى لو بلان سامبل et dans chaque vidéo je vais travailler bien sûr un plan بطبيعة الحال ما سميناش هاد لو بلان سامبل الا بصح انه تري فاسيل تري سامبل وبسيط سوا في لي زارغومون اللي غنستعملو سوا في لي زيكزامبل ايتترا وحتى لا ستركتور ديالو الي تري فاسيل ا كومبرون. بطبيعة الحال لا ماجوريتي دي زيليف عندهم واحد لو بروبليم دي لاكون، يعني باش غنبدا كيفاش غندافع على الاطروحه اللي عندي، باش غنبدا باش غنختم ايتترا. دونك aujourd'hui on va voir comment je vais réaliser un bon texte argumentatif. Tout d'abord, qu'est-ce qu'un texte argumentatif? Donc, ce texte à travers lequel soit on convaincre, persuader le lecteur en défendant ou dénonçant une idée donnée. يعني هذا le texte argumentatif en général اللي هو النص الحجاجي، فمن خلاله كنحاولوا ندافعوا او لا نرفضوا واحد الاطروحه معينه عن طريق مجموعه من الامثله والحجج باش اننا نقنعوا المتلقي. طبيعه الحال كيف ما شفتوا ان لو تكست argumentatif عندنا فيه بزاف ديال لي بلان، مي on a ici le plan simple, dialectique et analytique. alors كيف ما شرت في بدايه لا فيديو اننا اليوم ان شاء الله غنخدموا على لو بلان سامبل. بطبيعه الحال باش انا نخدم واحد لا برودكسيون كريت راه في اي نص تعطاني سوا ديالكتيك اناليتيك سامبل كنلقاو دائما انتروداكسيون ديفلوبمون اي كونكلوزيون، ولكن لا ميثود اللي كتختلف من بلان للبلان. داكوغ ça veut dire que l'introduction كتبقى هي في جميع لي بلان كيف ما هي، ما كنغيروا فيها حتى حاجه sauf au niveau de développement فاش كيكون عندنا التغيير. Alors pour faire une introduction, toujours on présente le sujet soit sous forme d'une présentation générale ou bien une définition. يعني دائما كنعطي واحد التعريف لهداك السوجي اللي عندي او لا كنعطي واحد la présentation générale puis on pose toujours la question. دائما خصني نطرح واحد la question et la question la plus facile c'est que peut-on dire à ce propos. il y a d'autres manières pour poser la question، ولكن في حالة مثلا تلفتي ولا جاتك لا كيستيون صعيب انك تطرحها فاعتمد هاد لا كيستيون هي هادي لي que peut-on dire à ce propos. دونك هاد l'introduction est valable pour tous les plans sauf انه في العرض فين غيكون عندي اللي هو لو ديفلوبمون فين غيكون عندي تغيير، حيتاش ما كيكونوش عندي دو تيز سافو دير لا تيز ديالي اي لا تيز ديال لي زوتر سافو دير بوتيتر موا افيك اي لي زوتر كونتر. دونك هنايا ما غاديش تكون عندي في لو بلان سامبل هاد لو كا هادي. الوغ بوغ لي جون اللي ما كيعرفوش اشنا هي لا تيز، دونك تو سامبلومون هي الفكره او الاطروحه اللي غندافعوا عليها او لا غنرفضوها في واحد النص معين. الوغ كو دون لو بلان سامبل انا ما محتاجش نكون عارف الراي ديال مثلا الاشخاص الاخرين اللي يقدروا يكونوا معارضين لا تيز ديالي، يكفي انني نعرف الحجج ولي زارغومون اللي خصني انا نستعمل باش نقنع المتلقي. مثال مثلا ناخذ لو سوجي دو لا بين كابيتال اللي هي الاعدام. بطبيعه الحال غيكونوا ناس مع وناس ضد هذا لو سوجي هذا، فانا مثلا مع او لا ضد. دونك لا لوجيك سي جو سوي كونتر، ياك مثلا انا كونتر فيكفي انني في لو بلان سامبل انني نوجد غير لي زارغيمون اللي غنحتاج باش انني نبين انني ضد هذه الفكره هذه فقط، وكندير في لا فان لا كونكلوزيون. يعني انا ماشي اوبليجي انني نلقى لي زارغيمون ديال الناس اللي ربما غيكونوا مع الاعدام. طبيعه الحال باش انا نقنع المصحح اللي غيصحى لي ان شاء الله الورقه ديالي نهار الامتحان خصني نعتمد على لارغيومونطاسيون، يعني نجيب دي زارغيمون تري فور، يعني حجج اللي مقنعه، وكذلك كنستعمل لي ليان لوجيك ou bien les connecteurs logiques pour lier entre les phrases de mon texte. يعني كنستعمل هذوك الروابط باش ان لو تكست ديالي يكون عنده un sens et pour aussi éviter qu'est-ce qu'on appelle la répétition. Alors comme vous voyez ici, donc on commence toujours dans le développement par notre point ou bien la vie personnelle. دائما كنبداو بلا vie personnelle ديالنا، يعني الرأي ديالنا. par exemple pour moi je trouve que par exemple la peine capitale c'est une chose donc néfaste ou bien le contraire. le plus important كنعطيو الرأي ديالنا فقط في le plan سامبل، ما كنهضروش على لا في كونترير. داكوغ من بعد كتكون كتستعمل دي زيكسبرسيون تيل كو
pour moi, à mon avis, donc de mon côté, de ma part, etc. يعني كنبداو بهاد les expressions d'opinion من بعد كنتبعوهم des verbes d'opinion tels que je pense que, je crois que, j'estime que, je vois que, je trouve que, etc. Parce que le plus important pour l'élève de la première année du bac هو يعرف كيفاش يعطينا لو بوين دو في ديالو ولا الرأي الشخصي ديالو. كنستعملوا هذوك العبارات اللي من خلالهم كنعبروا على لا في بيرسونيل ديالنا. دونك فوالا هو واحد المثال كيفاش ممكن تخدموا مثلا لو ديفلوبمون. دونك لا ستركتور ديال لو ديفلوبمون عندنا في الاول كنعطيو لا في بيرسونيل كيف ما قلت لكم بور موا جو فوا كو هذاك لو تيم اللي عطاونا سوا نيجاتيف سوا يعني عنده ان اسبي بوزيتيف. ensuite on pose la question اللي هي اللي عطيتكم كو بوتون دير à ce propos. il y a d'autres questions اللي عرف انه يطرح لا كيستيون يطرح لا كيستيون ديالو بروبر غير هنا عطيناكم الاستئناس. puis on cite les arguments. donc كنستعملوا لي لوجيك تيل كو tout d'abord ensuite enfin. ممكن نستعملو premièrement deuxièmement troisièmement en premier lieu en deuxième lieu en troisième lieu etc. le plus important كنستعملو هاد لي لوجيك باش يكون عندنا un sens propre dans notre texte. كتعطي l'argument الا عندك des exemples pour يعني غير هذاك l'argument devient solide كديرو ما عندكش كتعطي واحد l'argument bien expliqué etc. et voilà كتسالي المهم هنا لو ديفلوبمون. après كدوز qu'est-ce qu'on appelle la conclusion. في هاد la conclusion حتى هي راه كتبقى donc la même chose pour tous les plans pardon. كتعطي soit sous forme d'un résumé يعني على شكل واحد التلخيص بسيط لداكشي اللي هضرتي عليه في الديفلوبمون او لا. ومن بعد ممكن انك تطرح واحد لا كيسيون اوفيرت يعني واحد لا كيسيون اللي ممكن تنفتح على واحد الموضوع اخر باش نناقشوه مثلا مرة أخرى. Et voilà tout ce qui est intéressant concernant le plan simple. J'espère que tout est clair, tout est compris. Merci pour votre attention et à la prochaine vidéo.